اسلامی بھائی جو ہیں وہ عربی زبان میں کچھ آپ کے سامنے بیان کریں گے. جی بیٹا. الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوا معی صلاة علی حبیبہ الصلاة والسلام علیکہ یا رسول اللہ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ الصلاة والسلام علیکہ یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ الصلاة والسلام علیکہ یا نبی اللہ الصلاۃ والسلام علیک یا نبی اللہ وعلی آلک واصحابک یا نور اللہ وعلی آلک واصحابک یا نور اللہ. قال النبی صلی اللہ علیہ وسلم من صلی علی واحدا صلی اللہ علیہ عشرا ومن صلی علی عشرا صلی اللہ علیہ مئتا ومن صلی علی مئتا صلی اللہ علیہ الفا ومن صلی علی الفا زاحمت کتفہ کتفی علی باب الجنہ سبحان اللہ. او کما قال علیہ الصلاة والسلام. یا اخوة الاسلامیہ، الآن سأبین حسن رسول اللہ صلی اللہ علیہ وسلم ولكن لا استطيع ان ابین كما حقه حسن رسول اللہ صلی اللہ علیہ وسلم بل كل الخلائق لا يستطيعون ان يبينوا حسن رسول اللہ صلی اللہ علیہ وسلم على وجه الكمال والتمام واہ. لخروجه عن طوق البشریة ولأنه تعالى مادحه وحامده صلی اللہ علیہ وسلم والقرآن ناطق لحسنه وجماله وسيرته وصورته وخلقه وخلقه وعظمته ورفعته ورحمته وشأنه. هو يقول وجهه والشمس وضحاها عينه ما ذاغ البصر وما طغى شعره والليل إذا سجى رحمته وما أرسلناك إلا رحمة للعالمين. سبحان الله. يده يد الله رفعته ورفعنا لك ذكرك. ما شاء اللہ. الآن سأبين لكم حسن رسول الله صلى الله عليه وسلم في أقوال الصحابة. كان النبي صلى الله عليه وسلم أزهر اللون واہ. أدعج أنزل أشكل أهدب الأشفار ما شاء اللہ. أعجل أعلج أشفى أقنى أعلج أقنى أزج مدبر الوجه واسع الجبين كث اللحية تملأ صدره صلی اللہ علیہ وسلم سواء البطن والصدر واسع الصدر رحب الكفين والقدمين عظيم المنكبين ضخم العظام عبل الأضدين والذراعين والعسافل دقيق المسربة ربعة القد واہ. ليس بالطويل البائن ولا القصير المتردد ومع ذلك لا يماشيه احد ينسب اليه الطول الا طاوله صلى الله عليه وسلم. سبحان اللہ. رجل الشعر اذا افتر ضاحكا افتر عن مثل سن البرق واہ. وعن مثل حب الغمام واہ. واذا تكلم رؤيا كالنور يخرج من ثناياه. سبحان اللہ. احسن الناس عنقا واہ. متماسك البدن واہ. ضرب اللحم. سبحان اللہ. وقال البراء رضي الله تعالى عنه ما رأيت من ذي لمة في حلة حمراء أحسن من رسول الله صلى الله عليه وسلم. سبحان اللہ. سبحان وقال أبو هريرة رضي الله تعالى عنه ما رأيت شيئا أحسن من رسول الله صلى الله عليه وسلم كأن الشمس يخرج في وجهه صلى الله عليه وسلم. سبحان اللہ. كأن الشمس يخرج في وجهه صلى الله عليه وسلم. وقال وسئل جابر رضي الله تعالى عنه عن حسنه صلى الله عليه وسلم كان وجهه مثل السيف فقال لا بل مثل الشمس والقمر وكان مستديرا. وقال حسان بن ثابت رضي الله تعالى عنه هو شاعر رسول الله صلى الله عليه وسلم لما نزلت إلى رسول الله صلى الله عليه وسلم وضعت كفي على عينيه خوفا من ذهاب بصري. اللہ اکبر. وقالت حلیمة رضی اللہ تعالی عنہ ہی امہ من الرضاعة صلی اللہ علیہ وسلم لما نزلت الى رسول اللہ صلی اللہ علیہ وسلم اول مرات. سبحان اللہ. لما نزلت الى رسول اللہ صلی اللہ علیہ وسلم اول مرات وهو نائم فاشفقت ان اوقظه لحسنه وجماله فدنوت منه رويدا فوضعت يدي على صدره
ففتح عیناہ فخرج من عینیہ نور حتی دخل خلال السماء. سبحان اللہ سبحان اللہ. وقال الحسان بن ثابت حين رأى حسن رسول الله صلى الله عليه وسلم وأحسن منك لم تر قط عيني وأجمل منك لم تلد النساء خلقت مبرأ من كل عيب كأنك قد خلقت كما تشاء. وأما نزافته وطيب ريحه صلى الله عليه وسلم عن أنس رضي الله تعالى عنه قال ما شممت أنبرا قط ولا مسكا ولا شيئا اطيب من ريح رسول الله صلى الله عليه وسلم. سبحان الله سبحان الله. ونام رسول الله صلى الله عليه وسلم في دار انس رضي الله تعالى عنه فأرق فجاءت امه بقارورة تجمع فيها أرقه صلى الله عليه وسلم فسألها رسول الله صلى الله عليه وسلم عن ذلك فقالت نجعله من طيبنا في طيبنا وهو من أطيب الطيب. هذا حسن رسول الله صلى الله عليه وسلم. هذا ريح رسول الله صلى الله عليه وسلم. ونسأل الله تبارك وتعالى أن يؤتينا حب حبيبه صلى الله عليه وسلم. اللهم ارزقنا زيارة النبي الكريم. اللهم وفقنا رؤية الحسن حبيبه صلى الله عليه وسلم. آمين بجاه النبي الأمين صلی اللہ تعالی علیہ وسلم. صلو علی الحبیب صلی اللہ تعالی علیہ وسلم. محبوب کی بات کسی بھی زبان میں ہو اس کا لطف ہی نرالا ہے، اور اگر محبوب کی زبان میں ہو سبحان اللہ. اعلیٰ حضرت لکھتے ہیں نا کیا بات ہے میرے آقا کے حسن و جمال کی. کاف گیسو ہا دہن یا ابرو آنکھیں عین صاد کاف ہا یا عین صاد ان کا ہے چہرہ نور کا شمع دل مشکات تن سینہ زجاجہ نور کا آقا تیری صورت کے لیے آیا ہے سورہ نور کا. سبحان اللہ. نبی پاک کے حسن و جمال پر